هو تكتيكمون خدمنا مزيان هاد السيمانه. يمكن المره الاوليه اللي عندنا الجروب كامل والسيمانه كامله عندنا باش نخدموا تكتيكمون. ما كانش عندنا الوقت اما ضد الرجاء اما الماتش اللي قبل منهم، علاش كان اما الدراري كانوا في المنتخب كان عندنا 6 بلس لي بليسي. دونك هاد السيمانه واخا عندنا كلكو بليسي خدمنا عليه مع الجروب كامل. تكتيكمون صراحه on va partir d'abord dans l'idée de gagner le match. Donc من بعد السيستم بدلته depuis le début de la saison، اما في داخل الميدان اما على برا كنلعبوا نفس السيستم 3-4-3. مازال كنولفوا، كنقولها بدلنا بزاف د اللعابه، بدلنا السيستم، خصنا الوقت باش الدراري يولفوا في هذا السيستم دو جو. بحال لافونتاج اللي عندي هي ديك لو 4-3-3 اللي كنلعبوا دابا 3 سنين، الدراري كيعرفوها وكيولفوها. نقدر نبدل اون كور دو ماتش. ليدي اللي عندي انا في هذا الماتش تكتيكمون يا ما خصناش نزربوا، واخا حنا خاسرين بواحد va falloir être très intelligent. واحد فرقه اللي en contre-attaque elle est très dangereuse. ديما كيماركيو على برا و souvent كيربحوا حتى على برا، عندهم des internationaux. Donc il faut falloir avoir beaucoup d'expérience. On est dans le même scénario que Sfax ضدنا، حنا كنا ربحنا بواحد ومشينا لعندهم وربحونا بواحد. faut être ils avaient été solides. va falloir être malin. C'est une demi-finale, غتلعب في les détails. Entre la tactique et la mentalité, il y a une différence. La tactique, il y a les خدمنا السيمانه كامله. La mentalité, il y a les خصنا، il va falloir être très très concentré باش ما نطيحوش في لي بياج اللي طيحنا اما في الشامبيونز ليغ مع الاهلي تريبولي، اما مع الزمالك ملي كنا خرجنا، اما مع بتجايه. سي 3 ماتش بور موا امبورطون اللي الدراري خصهم يتعلموا منهم. اما مع الزمالك ملي كان خصنا نربحوا خرجنا نلعبوا باش نماركيو وفي اون كونتر اتاك قتلونا. مع الاهلي تريبولي كنا درنا الخدمه ديالنا 2 بوت ودخلنا في لا ميطون ان بو ديكونسونطري، ماركاو علينا لو بوت اللي قتلنا. دونك ça fait partie aussi de l'expérience كيفاش تدخل في الماتش. وبتجايه كنتي درتي الخدمه كامل وفي الدقيقه الاخريه طلقتي. دونك ça veut dire qu'à ce niveau là ما تقدرش تطلق une seconde concentration. C'est ça le haut niveau. اما في Champions League اما في كوب لا كاف مع الفراقي مع التي بي بحال التي بي مازامبي ولا الدراري داروا une erreur de concentration. C'est sûr qu'on va payer cash. من بعد على لي بليسيور قلت لكم الاول on a un problème avec la liste de la CAF parce que جبنا شي لاعبين اللي ما قدرناش نديرهم في لا ليست. هادو ما مقيدينش بحال انوار، بحال نوفل زهروني، باداموسي. en plus on a Asmanda اللي تبليسا مع الرجاء. donc مازال ما ترينا معنا. on va voir jusqu'à la dernière seconde واش يقدر يدخل. Et après, le deuxième choix, c'est est-ce que Washi Troll va à 100%, parce qu'il va falloir Drey à 100%. Ou on a Ayoub Skouma, il est blessé mal Muntiakhab. Voilà, c'est un moment important de la saison. On avait besoin d'Ayoub. Je pense que ça va être compliqué pour Ayoub de jouer, parce que Gauthier-Elcom va falloir des joueurs à 100%. Maintenant, nous avons un risque. Il troll ou il blesse au bout de 10 minutes. Donc, Mandik Skouma, Asmanda, on va voir. الحمد لله عندنا هشام اللي غيدخل العروي اللي كان سسبوندو، عندنا سعد ايد كورسا اللي ما كانش في لو ماتش عليه اللي غيرجع. دونك فوالا اون ريكوبير 2 joueurs, on en perd 2 mais on va pas se plaindre. نقول لكم الصراحه جو با لونترينور اللي غيقول ما كانش عندي لاعبين. عندي ان جروب اللي غيدخل خصو يتقاتل، خصو يعرف ملي اون دومي فينال ما كتلعبش في اون كارير ما قليل باش تلعب اون دومي فينال كوب دافريك. سي اون شانس بالنسبه لي. Donc voilà, on va voir. Asmanda, on va voir le match. C'était difficile parce que كنا بغينا ندوزو ضد الرجاء، c'est vrai. بالحق بحال اللي قلت لهم الدراري بعدا on s'est battu jusqu'à la dernière seconde contre une des meilleures équipes du championnat depuis le début de la saison. كنا نقدروا ندوزو. تفرجت, j'ai revu le match malgré beaucoup de commentaires. Je pense qu'on a été aussi bon que le Raja. On a eu plus de possession parce qu'on a les stats via UI Scout. Donc c'est bizarre parce que Nes Kanoke Golo Raja les Abed Kora, mais nous on a eu 53% de possession, donc c'est nous qui avons eu le ballon. On a loupé 2 pénaltys. Donc le contenu سهل باش تخرج مع الماتش. مني لعبتي الكره ديالك كان عندك les occasions
Ou après c'est la coupe. بالعكس justement, ça m'a aidé باش نموتيفيهم. بحال اللي قلت لهم ملي كتلعب هيدا ضد الرجاء مع هذا المستوى مع هذا الريتم tu loupes deux pénaltys, tu as mené au score, tu as été jusqu'à la dernière seconde, tu as fait un bon match. قلت لهم ولا داروا هذا الماتش السبت ان شاء الله ce sera bien pour le FUS. Et après كتبقى كره ولا il faut de la réussite. حنا العام اللي مشينا الفينال ضد الرجاء حتى الدقيقه الاخريه كنا éliminé. هذا العام هما ils nous ont éliminé, j'espère qu'ils iront au bout. Mais حنا on est concentré d'abord à 100% في TP Mazembe. Le match d'Aise, une compétition خرجنا من la compétition. On aurait souhaité نلعبوا de la compétition à 100% parce que الناس ما خصوش ينساو qu'on l'a joué que sur un match. Le premier match كان خصنا نلعبوا قبل ما نسافروا. Donc c'était pas cette année la Coupe du Trône où شفتوا تاع الوداد c'était difficile pour elle. Donc c'est une compétition où on a donné le maximum اللي كنا نقدروا. Mais pour moi c'est oublié. Saraha c'est oublié, on est concentré à 100% sur le TP Mazembe. حنا عارفين ça va être un match très difficile. C'est le tenant du titre, الناس كينساو mais هما اللي داوها العام اللي فات. Donc il va falloir faire l'exploit d'éliminer le tenant du titre, une des meilleures équipes en Afrique. Mikat l'ab TP Mazembe ou l'Ahli al-Misri, c'est le Barça ou c'est le Real de Madrid en Europe. Et حنا كنبقاو غير الفاتح. Déjà في المغرب كنبقاو غير الفاتح, alors في l'Afrique ملي كتلعب ضد TP Mazembe, il faut pas changer et dire qu'on est favori. حنا ولا بغيتو نعاودكم شي حاجه وقلتها للدراري خرجنا من لا تشامبيونز ليغ من الباب صغيره بصراحه. Même si l'Ahli Tripoli في الاخر عاونونا باسكو مشاو حتى الكارت فينال ودابزو. دونك سي سيتي با une petite équipe. لعبنا مع الماس ماركينا في الدقيقه الاخريه في الدار واحد كوفرون جحوح اللي اهلنا ودرنا التعادل في الماس. كنا عليه نخرجوا من لا كومبيتيسيون. من بعد دخلنا في لي بول ماركينا الدقيقه الاخريه مع الكلوب افريكان كنا نديروا التعادل. ماركينا الدقيقه الاخريه مع ريفرس بينالتي دفوزير. مشينا سفاكس دوزنا بينالتيات دونك دقيقه انكور الاخريه. حنا دونك مازال بالروح مع تي بي مازيمبي. والصراحه ولا ما كانش ايمن دار ماتش كبير في تي بي مازيمبي اليوم كنت 90% نقول لكم صافي خرجنا من لا كومبيتيسيون. دونك ملي كتشوف لو باركور ديجا تكون في لي 4 meilleures équipes on va pas satisfaire de ça. كتعرفوني je suis un compétiteur mais déjà c'est un exploit. Maintenant il va falloir être vraiment très fort. Là il faut pas se louper, c'est un grand match. Il faut الدراري كاملين يكونوا في مستوى. انا الاول ستاف ديالي من شارجي دو ماتيريال حتى الميدسان اي واحد خصو يكون موتيفي 200% باش نديروا l'exploit. ولا درنا l'exploit ça sera une grande performance parce que tu auras battu le TP Mazembe ou trop l'histoire parce que en une demi-finale de Coupe d'Afrique تمشي الفينال où tu bats le TP Mazembe, ça fera partie des exploits du FUS. Mais voilà, il ne faut pas mettre plus de pression. La pression, il y a le TP اللي عندها parce que d'abord il y a les dettes le trophée, il y a les à la mi-temps رابحه بواحد. Les statistiques je crois que c'est 58-42 ملي ربحتي 1-0 في الدار. Donc ils sont en avance. حنا بشويه خصنا نرجعوا في لا ميطون نكونوا 50-50 ولا نقدروا نربحوا le deuxième but en deuxième mi-temps, on verra. Pression là parce que je sais pas si le Wydad qu'on a joué l'année du Zamalek, ils n'ont pas joué la Coupe d'Afrique. Hein? Non. Donc on est la seule équipe à avoir joué ces 3 dernières années la Coupe d'Afrique. Donc Mlikat l'a 3 années consécutives la Coupe d'Afrique déjà. أنا كمدرب déjà c'est très difficile parce que ما عندكش راحة. Ça fait 3 ans que حنا ما كنرتاحوش ما عندناش les trêves. Donc كاين 2 avantages. L'inconvénient بحال اللي قلتي باش تبقى un grand club c'est que كل عام تشارك في la Coupe d'Afrique donc ce sera pas bien pour l'équipe et pour le club. Mais d'un autre côté جهه اخرى نقدروا نهزوها بلي الحمد لله غنرتاحوا العام اللي جاي بعدا غنديروا une préparation. Non bien sûr هادشي اللي خصنا بالحق. الصراحه دابا انا 3 سنين لعبتها. C'est une compétition qui est très difficile parce que شفتوا le calendrier مع la Coupe du Trône match aller-retour مع الشامبيونات كل عام كيتزاد النيفو كل عام كتزيد des équipes le niveau كيطلع وعندك des matchs difficiles. La Coupe d'Afrique le système تبدل دابا عندك كارت فينال قبل ما كانش عندك كارت فينال. دونك تا لا كوب دافريك هزت واحد المستوى اللي مزيانه تا الفاتح تشرق عليها باسكو مانون لي ميديا الناس بداو كيشوفوها بجا. Il y a des grandes chaînes qui diffusent les matchs.
pour moi, comme Darib, bien sûr, il faut qu'on aille au bout pour encore la Coupe d'Afrique, Inch'Allah. Il faudra faire le bilan des 3 années. Il faudra dire voilà, 3 années de suite, tcharqna. Mais puis il faudra revenir plus fort. Je te rejoins la Coupe d'Afrique. C'est les grands clubs, Nikatchouf, les phares, ça fait je ne sais pas combien d'années, les mecs qui me chouchent. Maintenant, في المغرب غيكون صعيب باش تمشي la Coupe d'Afrique. باسكو ملي كتشوف لي فار الرجاء الوداد طنجة دابا مع البودجي اللي عندهم بركان جديده يكومونس ا être régulier كان غير 3 places plus la coupe ça fait 4, c'est difficile. Ça montre que déjà c'est un exploit ملي حنا مشينا 3 ans. On va tout faire inchallah باش aller au bout. واخا ندوزو السبت ça veut pas dire qu'on va encore se qualifier, il y aura encore une finale derrière. بحال اللي قلت قبيله قلت لهم justement ça doit nous servir d'expérience. Après l'expérience صراحه اللي لعبوا الزمالك كاين يمكن النص اللي ما كانوش، اللي لعبوا بالجايه كاين 80% اللي ما كانوش. دونك à chaque fois l'expérience c'est surtout انا اللي كان نستافد منها. On a manqué à chaque fois d'expérience, ça c'est clair. On a manqué de joueurs d'expérience, mais on n'est pas une équipe de joueurs d'expérience. ملي كنقول l'expérience c'est pas que l'âge. C'est الناس مولفين يلعبوا كل عام لا كوب d'Afrique, مولفين يلعبوا les grands matchs, يمشوا للمنتخب، يمشوا مع l'équipe A, يعرفوا يلعبوا ديك الماتشات. C'est pour ça que les Tunisiens ils sont forts et les Égyptiens, parce que كيلعبوا مع l'équipe A ديالهم كيرجعوا في les coupes d'Afrique مولفين. Donc عندهم ديك le vice, l'expérience باش هاد الماتشات يعرفوا كيفاش يربحوهم. L'excuse qu'on n'a pas, le pire, les regrets اللي عندي انا هي مع بجايه، parce que حنا مع فرقه اللي ils n'avaient pas plus d'expérience que nous. Ken Fiedna, ça c'est vraiment, je pense que c'est un truc qui est l'histoire d'Yelna ou parce que à une minute près qu'on a fait le final. Aujourd'hui, le challenge il est plus difficile. Je pense que le match le plus difficile est Anna Imad Zamalek parce que Zamalek ils avaient fini champion. C'était Gesualdo Pereira, c'était un grand entraîneur qui a une grande équipe. Déjà, on avait fait un exploit de les tenir. Mais là, le TP Mazembe, Saraha au match aller m'ont impressionné. Pour moi, c'est une équipe nationale. Ça va être un des matchs les plus difficiles. Khsna Besh Ndouzo, Khsna Nkouno à 200%. À 200%, Mdqiqa Loulia, Taïsfar l'arbitre. Ce qui est certain, c'est que Oula Anna Wahed ou la juge, ils ne seront pas à 100%. Blaman Gdeb, on ne passera pas. Par contre, si on est à 100% tous ensemble, qu'on amène, Inch'Allah, rendiront l'exploit. En général, في الكرة ملي كيكون erreur كتجي من ديفير en général. Mais صراحة c'est vrai qu'en ce moment on encaisse des buts. في شي توقيت surtout على هادشي كنهضر على l'expérience. En plus pourtant on a derrière des joueurs دابا 3 سنين معايا عندهم l'expérience. في توقيت اللي tu as besoin justement d'avoir une défense solide. D'ailleurs مع الرجاء on prend un but. Le premier c'est une erreur de défense اللي ما تقدرش تكون وكنا غاديين مزيان في الماتش. Et c'est des buts qui me كيعاونوناش. C'est pour ça كنقول لك انا le match de samedi, il faudra faire aucune erreur parce que هاد الدراري هادو في مازيمبي دير نص ايرور ماشي اون ايرور، نص ايرور وشفناها في لالي ضيعنا كره في لو كون ديالهم ما درناش فوت في لو كون ديالهم مشاو ماركاو. Donc ça va être un match de très haut niveau. Diffère, il va falloir qu'il soit à 200% في la concentration. Il va falloir qu'il soit fort. C'est un bon challenge, n'est-ce pas, Lilhom ou Lili. Il faut sortir le grand match. Et le grand match, il vaut mieux Trarjof demi-finale de Coupe d'Afrique que Trarjof le Botola. Le match qui c'est les matchs qui ressemblent ils brûlent, ils l'abouhom. Mais il ne faut pas qu'ils jouent avec la pression. Chili Bretana, Bretana dit que la pression, ils doivent مرتاحين ou ils doivent la concentration ديالهم باش يعرفوا ملي يخصهم غير يديروا الخدمه ديالهم. Mais ما كاينش غير ديفير صراحه. Il faut que tous les joueurs ils soient concentrés sur le plan défensif parce que on a un problème d'équilibre des fois. مرات les attaquants ملي كيحسوا الماتش غادي مزيان le travail défensif ما كيبقاوش يديروا بحال اللي كيديروا في الاول الماتش وكيخليو الضغط على لا ديفونس. دونك خدمنا هاد السيمانه جوستومون على هاد الشيء. يمكن غتقولوا كنكذب، والله ما عندي بريسيون انا الصراحه. علاش انا ديما je compare il faut parce qu'il faut comparer ce qui est comparable. وديما كنقولها ماشي اللاعبه ما كنقولها لهمش هادشي بالحق. حنا on est le FUS de Rabat, on a un club اللي كيكبر بشويه بشويه بدينا الاسم ديالنا دابا في البطوله. دابا الناس كيقولوا الفتاح عندها فرقه كتلعب كره كلشي. دابا عادي وصلنا لافريك. ملي مشينا صفاكس حسنا ملي كانوا تايقين صفاكس
كيقولوا هذيك الفاتح ربحتنا في 2010 بحال حتى في تي بي مازيمبي واحد في الجمهور قال غنحطوا لهم 3 4. حنا دابا بحال اللي كنقول كندخلوا في الرينغ بداو كيعرفوا الاسم شويه بشويه. حتى دابا نتوما سي با ان كريتيك، نتوما خصكم تعاونوا هذا الشيء، خصكم تقولوا لاعبين مع التي بي مازيمبي باسكو ا مومون دوني بحال العام اللي جيت انا العام الاول لعبنا مع الزمالك وكنعقل الناس كانوا كيقولوا ماشي الزمالك خصهم يربحوا من الفاتح. نو مومون دوني هذه المشكل ديالنا حنا خصنا نقبلوا ملي كاين دي غران كلوب ان افريك. تي بي مازيمبي هو منهم، الاهلي هو منهم، الزمالك هو منهم، الترجي هو منهم. حنا ملي مشينا لا كوبا شفنا هادشي. الوداد هو منهم، الرجاء هو منهم، لي فار هما منهم. واخا شحال بالحق لي فار كتبقى لي فار ملي كيمشيو لافريك كيعرفوا لي فار. حنا هادشي اللي بغينا حنا في البروجي ديالنا ان شاء الله دون 10 ans باسكو خصك الوقت نبقاو في هذا المستوى هادي باش الناس في لافريك يقولوا لو فيس دو رابا غروند ايكيب. بحال اليوم لو فافوري هو التي بي مازيمبي. الصراحه انا غندير كلشي باش ندوزو، اللعابه غيتقاتلوا ان شاء الله غندوزو. كل ما دوزناش غنطيحوا مع مازيمبي اون فا سورتير با مازيمبي. ولا كنا خرجنا مع السوبر سبور نقدر نقول لك باغ اكزومبل مع بتجايه متفقين مع الناس والصحافه كاملين العام اللي فات ملي قالوا كانت فرقه في يدهم كانوا يقدروا يخصوا يدوزوا باسكو كنا احسن منهم وبتجايه كتبقى بتجايه. حق اليوم وي سي ان غران شالونج بالنسبه لي جوستومون انا سي ان بون شالونج بالنسبه لي كمدرب باش نديروا ان اكسبلوا باش ندوزوا التي بي مازيمبي. وانا اللي خصني نجبر لا كلي باش نديروا ليكسبلوا باسكو سو سرا ان اكسبلوا. ولا ما دوزناش سو سرا ما فوت انا ديالي باسكو ما كنتش جبرت ليكسبلوا باش نديروا مع مازيمبي. مي بور موا جوستومون سي ان بون تيست كمدرب باش نلعب تي بي مازيمبي باش باسكو سي لي غران كلوب. وانا كيعجبني نلعب مع لي غران كلوب باسكو هنا اللي كتعلم، هنا سي لا كي لي غران ماتش. مي غتشوفوا انا مشيت سلمت على المدرب ديالهم في الاول الماتش ومني شفت الكارديان الثاني ديالهم هو الكارديان المنتخب كونغو بديت كنفهم وقلت الكارديان كوت ديفوار هو اللي كيمشي للشبكه وياخر كارديان المنتخب كونغو هو جالس. حسب دابا انت في المغرب تقول كارديان ليكيب ناسيونال هو باغ اكزومبل عندنا في الفاتح وهو جالس. هي كتبان الفرقه. تي بي مازيمبي عندهم غير لي زانترناسيونال. مشينا هزينا الطياره مور الماتش كانوا 10 د اللاعبه ديريكت هما في الطياره غاديين للمنتخب ديالهم يلعبوا لي كاليفيكاسيون كوب دي موند. دونك لي فافوري سي ما عنديش بريسيون نقول لك الصراحه. قلت لك قبيله الدقيقه الاخريه بينالتيات حنا مازال بالروح غنحطيو كلشي باش نفرحوا الجمهور ديالنا نفرحوا المغرب. ان شاء الله نتلاقاو مع الوداد في فينال باش ان شاء الله في موا نوفمبر تكون عندنا 3 فينال حنا المغرب والوداد. هادشي والله الا نقول لكم الصراحه وبنيه ديالي سو سرا بيان بور الفوتبول ماروكان تكون عندنا في ديبي نوفمبر ليكيب ناسيونال تلعب في كوت ديفوار اون فينال حنا والوداد. او بير دي كا سي سي با نو بعد الوداد والمنتخب حنا غنحطيو كلشي. مي با دو بريسيون ما خصكمش تنساو حنا بدلنا السيكل هذا العام. On a perdu Fouzé, on a perdu Naïri, on a perdu beaucoup de monde, Benjiloun, Houassi, beaucoup de joueurs d'expérience. كان دراري المره الاولى كيلعبوا لا كوب دافريك بحال ايت كورسا بحال السمومي دياكيتي. اون اي حنا جوستومون بور موا سي دو بونus. قلتها للدراري سي دو بونus. حنا اون ا ريان ا بيردر بعد غدا ان شاء الله.